یکس اس زید بن حارث رضی اللہ تعالی عنہ تو یکس اس زینب بنت جحش رضی اللہ تعالی زید یہ پن ماج اک پنس مالس ماج اک لو اکیلا سنا سو کنی نچوا پنس مالس ماج کنی چشمن ہند گاشا رب العالمین یمن تمن کر رش تہ حفاظت ہم اولاد نیچین پرارن تمن کر صالح نیچی عطا ربا ہمن کوئی ربا تمن کر رش کنی نیچوا سٹھا امس محبت مول موج پنن اولادن سد محبت کرنے یہ ہچنو اسلام نبی رحمت صلی اللہ علیہ وسلم دعا گزرو امس موج سودا بنت سالبا یہ لج پنس خاندار حارثس ون بہ آج پن مال یت ون مال دمہ بہ نظرا ات پہ اس ون کور مال گا پنس خاندار اجازت پرس ام دس بہ دراس پنس کام دہس نیر گز اجازت ام تل پن نیچو ست درائے زید بن حارث رضی اللہ تعالی عنہ ست تو درائے بنو معین کس قبیلس گرانس کن یہ تمس مال وچ پن جگر ست اتفاق یم دہ امی دہ ات قبیلس ڈاکو حمل امی دہ ڈاکو حمل ڈاکو حمل کور ات حمل ست مال لوٹ جائیداد لوٹ اور بینیک پانس ست گرفتار کر لکڑ لکڑ بچ رب سند کر انتظام پروردگار عالمین کائنات چلاون اور لیس لہ ضد ولا ند ولا شبہن ولا شریک رب اگر یہ اصل ربس واتن زید درخمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو یہ کہنا ڈائریکٹ امس سید مگر لیس لہ ضد ولا ند ولا شبہن ولا شریک بلا وزیر بلا مشیر ڈاکو کور عمل مال نک لوٹت جائیداد نک لوٹت لوٹ مار کور اونٹ نیک پانس سیت ات سیت سیت لکڑ لکڑ بچ یمن تہ کر گرفتار تو چل پانس درائے ڈاکو یمو تل یم بچ پن کی دہ گزرت یمن بچن اندر زید تہ رضی اللہ تعالی عنہ یم نیک اوقات چ منڈی اندر اگر کنس غلام چ ضرورت تمن بچن اندر سی امس یمن بچن مل ہن ول آئے یمو ہت مل بچ یمو ہت غلامی خاطر خدمت خاطر بچ مل بچن اندر چ زید تہ حکیم بن حزام آو امی ہت کی بچ یمن اندر تم زید بن حارث رضی اللہ تعالی عنہ ہتن واریا بچ یمن سے زید نین گھر یہ تجارتی قافلس درومت توڑ واپس یہ اس گھر سفرس درومت توڑ واپس یتن یم بچ تو ووت پن گھر امس ختیجہ رضی اللہ تعالی عنہ یا اس مبارکس مبارک چھ سفر پٹ اک واپس اے حکم حکام بن حزام اے حکیم بن حزام سچی مبارک چاک سفر پٹ واپس ختیجہ میان پپی اہلن سہلن ساک میں مبارکس مگر وہ کیا چم بچی کیا انی مت خدمت خطر گاس کان کرن منتقب تو سچی توفی دیون حکم بن حزام حکیم بن حزام حکیم بن حزام چھ توف دون پن پوپھ پوپ گئی بچن منتخب کرن امل کور انتخاب زید بن حارث سن رضی اللہ تعالی عنہ ام سات اٹھ وہر بچ کس زید رضی اللہ تعالی دپن پوپ ختیجہ بن خولید رضی اللہ تعالی عنہ
دپن مے تل یہ بچ تہ نیوم پنن گھر مگر کہی ٹائم گزریو میون رشتہ او جوڑن درخت مت نبی رحمان صلی اللہ علیہ وسلم نہ سا کر کہ نکاح رشتہ او جوڑن مگر یل گڑے رشتہ جوڑ مے دا بو سوزا کی توف نبی کائنات صلی اللہ علیہ وسلم بجما توف یم سوت مے رشتہ کر بچ ساڑن توف مش لبن مے گو انتخاب بو سوز توف کیا زید بن حارث در خدمت نبی کائنات صلی اللہ علیہ وسلم مے دپ ہو توف مکل یہ کرس خدمت یم سن میلس آرائش یم سن میل آرام نبی صاحبن صلی اللہ علیہ وسلم مگر ام سات چن نبوت اعلان کرمت نبی کائنات صلی اللہ علیہ وسلم دلو کی توف یہ وہ در خدمت محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم وہ تو یہ لوگ غلامی زندگی گزارنے نبی رحمتن سوچ صلی اللہ علیہ وسلم چمس خدمت کاری دپن حجک موسم آو حجک موسم آو زید بن حارث سن قبیل پیٹ آئی کیا نفر حج کرنی یمو وچ آئیت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ یمو یل نظر پہ یمو ان بلوید گبریا سے مچھی زید ناو احنس سکا جی ہوڑ چاہی موئی چاہی گری ودن نچسا صبحن کیون نچسا شامن کیون تمیشن تنگل پنس دلس پنس اولاد سنراؤن مزانن تمہیں ماج یمن اولاد چھ راون یشت سا موئی موئی چاہی صبحن تی گزارن چشمو اوشارن سوئی شامز بسترس اصن چشمو اوشارن حارن سچ سارن کچ چم پنن لخت جگر زندہی چا میون کرن ماز زید رضی اللہ تعالیٰ نو سچ سارن تمی شنی قرار ول یکھا نہ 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 اچھا پرار یمو مکلو حج پیڑ واپس گشت مولس ماج ونی شش اس لبی چون اولاد سچی مکس اندر در خدمت نبی محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم یمو یل بوزی یوز یم دروڑے اس انہون پنن نیچو واپس یمو تل قبیل کیا لوگ سوئی ام پت درائی در خدمت نبی کائنات صلی اللہ علیہ وسلم ویت مکہ یل مکہ ویت اچ آئی مولوم کرن کرن تو وہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم سنس خدمت سندر تارز کرک زید بن حارث چون غلام سون نیچو یازنیو ڈاکو و چوری ام پت کنک تو یو تونس خدمت سندر کیا ماؤز چو تو یسن ام سز موڑ ودن ودن پان مارن کیا ماؤز چو یسن اس چی پرت کا ماؤز دن خطر تیار مگر یہ زید روی تون اس واپس یا رسول رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا ہے ماز چھن میں ضرورت مال چھن میں ضرورت ہتز تیل کیا میں سوئی چاک تجویز میں برو کن خبر میون مائیس تھوڑ میون مائیس سائے میں بغیر پرسو زید دپس ول مولس ماج نش یلی تو حوال کرن زید رسول کریم صلی اللہ علیہ وسلم مول آو پتر آو ہمسائے آو قبیل وول آو انک زید رضی اللہ تعالیٰ عنہ رٹت گبریا اشک پرزناو یہ چھے موج گبریا میں شک پرزناو بس چھے مول حارس گبریا یہ انکل جی اچھی امیت سے واپس گلوی میں نش آزاد کرنی وان کیا چکوانن دم لگ میں مالو میں مادیو سزا میں حلب اس نے اخلاق میں حلب شفقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی دیو تکلیف بوز بوز تو چھو میں مول تو موی بہا چھو کلس پر تالی پیٹ مانن مگر بنا تراؤ در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل مولی بوز تم دو اتا گبریا سشکا پیز پیٹ تشیہ ہوش آہ بوشز ہوش سانی ونن بی نیر نوائی در خدمت نبی رحمت صلی اللہ علیہ وسلم
مل چھنا گوڑے شرط تھو مت ہی مکلے ہو شرط امیس پہو زیاد تراؤن ایت مگر یلی نبی رحمت ابو صلی اللہ ہی موکر زیاد بن حار سنجنس اتس تھا ام پہ درائی کعب کی سانس من قرائشو عرب کیو مکہ کیو حاشم کی روزن والو آج چو اعلان کرن وانچو زیاد بن حارس کے وانچو اس کی پیٹ زیاد بن محمد صلی اللہ علیہ وسلم اس کی پیٹ چو زیاد اس وارس رسول کریم صلی اللہ علیہ وسلم اور محمد عربیان چو وارس زیاد رضی اللہ تعالیٰ یا اسو میں نیچو مگر زومت ما چو نبی رحمتن صلی اللہ علیہ وسلم یہ کم سن اولاد چو اصل حارس سن اولاد مگر آز شو اعلان کرن مطلب گو اچو اس معاشر منگتو نچو اس انن مل پتو اس ناو تھاون چون ازیوت کیا گاسن یہ چو اس من عربک معاشر تی یہ اس پت پیٹھے تی کور آز کعب کی سینس اندر اعلان رسول کریم صلی اللہ علیہ وسلم